بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحبه أجمعين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أيها الإخوة والأخوات، السلام عليكم ورحمة الله وبركاته. رئيس عند سماعتنا عند نبباتوت وده توحيد يمتعرات هلافتنا يملنو ወደ ተውሂድ መጣራት በሰው ልጆች ላይ ብቻ የተገደበ አለመሆኑን ሁሉም ፍጡራን ይህን ነገር የሚጠቀመው እንደሆነ በተለይ ሁድሁዲ በመባል የሚታወቅ የሆነው በራሪ ጣኢር በሱ ምክንያት አንድ ኡማ የመን ሀገር ላይ የነበረ ህዝብ አንድ ኡማ በሱ ምክንያት ወደ ትክክለኛው ጎዳና እንደመጣ እንመለከታለን በአላህ Subhanahu Wa Ta'ala ፈቃድ። ተውሂድ መጀመሪያ አስል ነው፣ አሳስ በሸሪዓ አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ማምለክ عباداتችን በአጠቃላይ ለአላህ Subhanahu Wa Ta'ala ብቻ መገደብ أصل وأساس في البشرية ومفتاح كل خير في الدنيا والآخرة. بهولة معلم يخير نجاروت كله قلف له. بهولة معلم يخير نجار كله قلف له. وده توحيد الري የማድረግ ወደ ተውሂድ ጥሪ የመጣራት ኃላፊነትና ሁላችን ላይ አለብን። ለምን የኸይር ሁሉ مفتاح ስለሆነ አንድ ሰው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መድረስ አይችልም إلا بالتوحيد በተውሂድ ካልሆነ በስተቀር ولا يصل إلى مرتبة العبودية عند الله عز وجل إلا به. الله ዘንድ ዑቡድያ ትክክለኛ ባሪያ መሆን የሚችለው አንድ ሰው በተውሂድ ላይ كذلك لا يكتب من المتقين إلا به. አላህን ከሚፈሩ ከደጋግ ባሮቹ ሊጻፍ አይችልም፣ ከነሱ ሊመደብ አይችልም إلا به በተውሂድ ቢሆን እንጂ. ولا يكون من المقربين ባለሟል ከሆኑት ከአላህ ደጋግ ባሪያዎች ሊሆን አይችልም إلا بالتوحيد በተውሂድ ቢሆን እንጂ. ولا يغفر له عند باريان كالله سبحانه وتعالى ምህረት አያገኝም إلا بالتوحيد በተውሂድ ቢሆን እንጂ. ولا يدخل الجنة جنة በፍጹም ሊገባ አይችልም إلا به በተውሂድ ቢሆን እንጂ. سبحان الله. التوحيد هو الغاية من خلق المخلوقات. مخلوقاتوች የተፈጠሩበት ዋና ግብና ዓላማ ነው። التوحيد هو الغاية من إنزال القرآن الكريم. የተከበረ የሆነው ቁርአን የወረደበት ዋና ግብና ዓላማ ነው። سبحان الله. التوحيد هو الغاية من إنزال الملائكة. መላእክቶች ወደ ምድር የሚወርዱበት ምክንያቱ ተውሂድ ነው። التوحيد هو الغاية من إرسال الرسل. መልእክተኞች የተላኩበት የሆነ ዋና ዓላማና ግብ ተውሂድ ነው። التوحيد هو الخصومة بين الرسل وأممهم. በመልእክተኞችና በህዝቦቻቸው መካከል የነበረው ግጭትና ፍጭት የነበረው ጭቅጭቅና ንትርክ نعم إنما كان من أجله በተውሂድ ምክንያት ነው። التوحيد أصل الإسلام وأساسه. الله سبحانه وتعالى ببتشنينة مجزاتنا مملك
የዲናችን አስል መሰረት ነው አስል መሰረት ነው አስሉ ዲን አሳሱ ዲን አስሉ ኢማን አሳሱ ኢማን ሱብሃንአላህ አስሉ ሲራጥ ሙስተቂም ቀጥተኛ የሆነው ጎዳና መሰረት ተውሂድ ነው التوحيد أصل الاستقامة الاستقامة مسرتنا توحيد لو سو استقامة لنرايجل أي نعم سبحان الله التوحيد أصل الإخلاص وأساس الإخلاص الله ببتشينة لمجزات توحيد أصلنا توحيد أصل العبادة أساس العبادة سبحان الله التوحيد أفرض الفرائض أفرض الفرائض الفرائض كله واننيو توحيدنا التوحيد حق الله على العباد الله سبحانه وتعالى بباروቹ ላይ ያለው የሆነ መብቱ ነው የአላህ መብት በባሮቹ ላይ ግዴታ ያደረገው የሆነው ማለት ነው التوحيد أول ما بدأ به النبي صلى الله عليه وسلم دعوته به وآخر ما ختم حياته به توحيد النبي عليه الصلاة والسلام لما جمّر ጊዜ ዳዕዋቸውን የጀመሩበት የሆነ አጀንዳ ነው ህይወታቸውንም የቋጩበት የመጨረሻው ተውሂድ ነው التوحيد هو الفاصل والفارق بين الإسلام والكفر በእስላምና በኩፍር መካከል ያለ ፋሲል መለያ توحيد ነው التوحيد هو الأصل والأساس للولاء والبراء لا الله بلا سوچن مودد لا الله بلا سوچن مطلات الله የሚጠላቸውን ሰዎች መጥላት الله የሚወዳቸውን ሰዎች መውደድ نعم የዚህ መሰረት አስሉ ተውሂድ ነው أي نعم سبحان الله الذب والدفاع عن التوحيد وعن أهله من أعظم الجهاد في سبيل الله لتوحيد دفاع مدرك لتوحيد ذب مدرك مكلاكل يتوحيد بالبيت لهون السوات دفاع مدرك من أعظم الجهاد في سبيل الله فالله من قرلاي كم يدرقوا تقلوج ترى لك كم يبالوت عندنا إذن توحيد إنني نقروش النالي لوش نقروش يقفنا يزل سلهنا وده توحيد يمتارات حلفتنا علب بالمالت قدت هاتشنو مالت الأنبياء كلهم بدأوا بدعوة التوحيد الألباني رحمه الله تعالى عندما كلهم نبياتوج دعوة سيجمروا بتوحيد نيجمروا بتوحيد نيجمروا كلهم نبياتوج مالت إيه متوقع النبات مالت نوح عليه الصلاة والسلام بنص القرآن لبث في قومه 1000 سنة إلا 50 عاما ماذا عمل في هذه 1000 سنة قرآن ينقرن نوح عليه الصلاة والسلام زتيمته 5 ዓመት ቆይታ አድርገዋል ምን ነበር ሲያደርጉ የነበረው نوح عليه الصلاة والسلام በዚህ እድሜ ምን ነበር ሲያደርጉ የነበረው ግልጽ ነው سبحان الله توحيد ነው ሲያስተምሩ የነበረው ወደ ተውሂድ መጥሪ ሲያደርጉ የነበሩት كان همه أن يعبد الله ويجتنب الطاغوت الله سبحانه وتعالى በብቸኝነት እንዳመልኩ ከአላህ سبحانه وتعالى ውጭ ያለን የሐሰት አማልክቶች እርግፍ አድርገው እንዲተው ነው ያስተማሩት ሱብሃንአላህ ሌላ አይደለም ያስተማሩት ማለት ነው ይሄን ያስተማሩት أي نعم من أراد النجاة والسعادة بهولتم عالم سكيتها ما هون يفلق بهولتم عالم نجاة مترف يفلق توحيدنا أطلقوا ما يزال لبت ولا توحيد طري ما درج اللبت توحيدنا أطلقوا ما يز ولا توحيد طري
ማድረግ ይኖርበታል ማለት ነው። ተውሂድን በየትኛው መልኩ መልቀቅ አይፈቀድም። በየትኛው መልኩ ተውሂድን ከለቀቅ ከኢስላም ትወጣለህ ማለት ነው። ለዚህ ነው አቡ ደርዳ ረዲየላሁ ዐንሁ قال أوصاني خليلي صلى الله عليه وسلم ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እኔ ጋር የተለያዩ ምክሮችን አስቀመጡ አደራዎችን አስቀመጡ ይላል አቡ ደርዳ ረዲየላሁ ዐንሁ قال أوصاني خليلي عليه الصلاة والسلام ألا تشرك بالله شيئا وإن قطعت وحرقت سبحان الله ملكنا عليه الصلاة والسلام مكره لنا من دلنا كمكرواتشو مكر مكاكل ألا تشرك بالله شيئا فالله سبحانه وتعالى من النجر لا تقر وإن قطعت وحرقت سوج سونتهم لا بيقرارتهم سونتهم بسات بيقتلهم فالله لا من النجر لا تقر توحيد لا تلك سبحان الله آياته هذا يدل على أنه ينبغي اختيار الموت والقتل دون إظهار الشرك عن سو شرك ما فتصم اللبه تبلو بمجدد بت وقت كفلقوا يقرارطوت كفلقوا بسات يقاطوت بتهر لا اندصنا مموتو بدرجة እንደሚበልጥ መልእክተኛው عليه الصلاة والسلام ይሄው ያሳዩን ያሉት ማለት ነው ألا تشرك بالله شيئا وإن قطعت وحرقت ولا تترك صلاة المكتوبة متعمدا فمن تركها متعمدا فقد برئت منه الذمة ولا تشرب الخمر فإنها مفتاح كل شر ملكنا عليه الصلاة والسلام كمكروت مكر مكاكل سونتهم بقرارطوا تنقوا سبحان الله بمجاز بيجزجزوا انقوا فالله لا تكر بتوحر لا يصنع الله ببتشنينت مملكه لبه بسات بيقتلهم صنا بلو مكرون ይላል ሆን ብለህ አላህ ግዴታ ያደረገብህን ሶላት እንዳትተው አሉኝ ይላል ለምን ሶላትን ሆን ብሎ የተወሰው فقد برئت منه الذمة سبحان الله ايوه ذمة يلو اصبح لا عهد له عند الله ولا كرامة تمنعه من العذاب كالله قطعت የሚከላከልለት ነገር ምንም ነገር የለውም ማለት ነው كافر ነውና ማለት خمرن እንዳትጠጣ ብለው መከሩኝ ይላል فإنها مفتاح كل شر يشر ሁሉ ቁልፍ ነችና سبحان الله توحيد በጣም ከባድ ነው توحيد በጣም ከባድ ነው ወጣቶች ህፃኖች ሳይቀሩ ሴት ወንዱ ማለት ነው ተርቢያ መደረግ አለበት በተውሂድ ማለት ነው تربية الناشئة والغلمان والصغار على التوحيد وغرسه في قلوبهم ونفوسهم ህፃኖች ወጣቶች ጎልማሳዎች ሴቶች ሁሉም አዛውንቶች አሮጊት ሴቶች ልባቸው ላይ መተከል አለበት ተውሂድ ትልቅ ደረጃ ትልቅ ቦታ ያለው ነውና ማለት ነው ቀለል ተደርጎ የሚታይ ነገር አይደለም ማለት ነው اذا توحيد የሁሉ ነገር አሳስ ነው الاصل الذي بعث الله لاجله الرسل መልእክተኞችን الله عز وجل ለተውሂድ ሲል ነው የላካቸው وانزل لاجله الكتب وخلق لاجله الثقلين ለተውሂድ ሲል الله عز وجل ጅንና የሰውዮችን ፈጥሯል አላህን በብቸኝነት ያመልኩ ዘንድ ማለት ነው بقية الأحكام تابعة لذلك ሌሎቹ ህግጋቶች ተውሂድ ነው የሚከተሉት ሌሎቹ ህግጋቶች ተውሂድ ነው የሚከተሉት كما قال تعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون الله عز وجل لم يخلق الجن والإنس عبثا ولا سدى يا لا ألما الله يسوينا أقامتوچن الفتر ولم يخلق المخلوقات ليأكلوا ويشربوا ولا لغير هذا من مهمات الدنيا
ሊበሉ ሊጠጡ ብቻ ሌሎችም ዱንያ ላይ ያሉ ሙሂማቶች ነገሮች አሉ ለነዛ አይደለም አላህ የፈጠራቸው ولكنهم خلقوا ليعبدوا ربهم وحده لا شريك له ጌታቸውን አላሁ ዐዘ ወጀልን በብቸኝነት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ባስተማሩት መልክ እሳቸው በዘረጉት መንገድ ሳይጨምሩ ሳይቀንሱ አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ያመልኩ ዘንድ ነው የተፈጠሩት ማለት ነው ለዚህ ነው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም መከተ በመከተ 10 سنين 10 ዓመት ቆይታ አድርገዋል يدعو الناس الى توحيد الله قبل ان تفرض عليه الصلاه وغيرها 10 ዓመት መካ ሲቆዩ ሶላት ግዴታ ሳይደረግ ሌሎችም ኢባዳዎች ግዴታ ሳይደረጉ ተውሂድ ብቻ በማስተማር ቆይታ አድርገዋል 10 ዓመት كلها دعوه الى توحيد الله وترك الشرك وخلق الاوثان سبحان الله አላህን በብቸኝነት አምልኩ ከአላህ ውጭ የሚመለክ በሐቅ የሚመለክ የለም ይያሉ ሽርክን እርግፍ አድርጋችሁ ተው የተለያዩ ጣዖታቶችን እርግፍ አድርጋችሁ ተው ይላሉ ማለት ነው وبيان ان الواجب على جميع الثقلين ان يعبدوا الله وحده በሰውልጆችና በአጋንንቶች ላይ አላህ ግዴታ ያደረገባቸው አላህን በብቸኝነት ማምለክ ነው ይያሉ ነበር የሚያስተምሩት ويدعوا ما عليه اباؤهم واسلافهم من الشرك አባቶቻችሁ ቅድማያቶቻችሁ የነበሩበትን ሽርክ እርግፍ አድርጋችሁ መተው አለባችሁ ይያሉ ነበር ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሲያስተምሩ የነበረው لهذا سأل هرقل ملك الروم أبا سفيان بن حرب في أيام الهدنة لكن من يكون قال هرقل يبالو يروم نقص أبو سفيان بن حرب ጠየቀው ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም መዲና ከሰደዱ በኋላ ከመኮች ጋር ሁድና ያደረጉባቸው ቀናቶች ውስጥ ማለት ነው ሱልህ አድርገዋል ስምምነት ማለት ነው ሁዴቢያ 6ኛው ዓመት ላይ ዑምራ ሊያደርጉ ሲመጡ በተከለከሉበት ዕለት ማለት ነው እና አቡ ሱፊያን في تجاره فلسطين የሚባል ሀገር ለንግድ ሄዶ ነበር አጋጣሚ ደግሞ صادف مجيء هرقل الى القرس هرقل ከሮም ሀገር ቁርስ መጥቶ ነበር ሁኔታው ተነገረው ሰበሰባቸው ስለ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ምንነት መጠየቅ አሰበ اي نعم سل النبي عليه الصلاه والسلام طيب فسالهم عنه وعن قوله انه نبي ايه سو نبي ነው ይባላል ምንድነው የሚሰራው ስራ ወደ ምንድነው ጥሪ የሚያደርገው የሚለውን ሁሉ መጠየቅ ፈለገና فأمر بأبي سفيان فأجلسه أمامه هرقل ملك الروم أبو سفيان بقيو كافر ما رسلم في اللي تسكمته وأجلسوا أصحابه خلفه يسمى الدرواج لموك أبو سفيان وعلى عندك أمتوا درجة وقال لترجمانه قل لهم إني سائله فإن كذب فليكذبوه إن يتقال له أبو سفيان نواشك ونوشت ميكلك الكوانا ባልደረባዎቹ ከጎን ያሉት ከኋላው ያሉት ያስተባብሉታል ከዛም ጠየቀ فسأل عن النبي صلى الله عليه وسلم سلام النبي عليه الصلاة والسلام ጠየቀ وأن أشياء كثيرة معروفة في البخاري وغيره ኢማሙ البخاري የዘገቧቸው ሌሎች ሙሐዲሶች የዘገቧቸው ብዙ ነገሮች ጥያቄ ጠይቋል مما سأل عنه ግን ከጠየቀው መካከል أن سألهم عما يدعوهم إليه ይሄ መካ ላይ እናንተ ሀገር ያለው መልእክተኛ ጥሪ ያደርጋል ይባላል ጥሪ የሚያደርግበት የሆነው አጀንዳ ምንድነው እስኪ ርዕሱን አጀንዳውን ንገረን فقالوا يدعونا إلى أن نعبد الله وحده وأن نترك ما عليه آباؤنا ويأمرنا بالصلاة والصدق والصلة والعفاف أبو سفيان كهديه وياله سيملس من على ጥሪ ያደርግልናል إلى أن نعبد الله وحده الله سبحانه وتعالى ببتشنينت إن ملك زين ጥሪ ያደርግልናል وأن نترك ما عليه آباؤنا አባቶቻችን ያሉበትን እምነት እርግፍ አድርገን እንድንተው ጥሪ ያደርግልናል አሁን እየጎዳን ያለው የአባቶች እምነት ነው የእናቶች እምነት ነው የአያቶች የቅድመ አያቶች የጎረቤት የጎሳ የክልል በአጠቃላይ ማህበረሰቡ የተዘፈቀበት የሆነ ሽርክ እየጎዳን ያለው ማለት ነው ሴት ልጅ የእናትን አለቅም ትላለች ወንድ ልጅ የአባትን አለቅም ይላል
ሱብሃንአላህ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ግን ጥሪ ሲያደርጉ የነበረው ይው አቡ ሱፊያን ከሃዲ ሆኖ በጊዜው ከሃዲ በነበረበት ሰዓት የመሰከረው ጥሪ ያደርግልናል አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት እንድናመልክ አምልኮት የሚባለውን በአጠቃላይ ያምልኮትን ዘርፍ ለአላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ማድረግ እንደነበረ وأن نترك ما عليه آباؤنا አባቶቻችን ያሉበትን እርግፍ አድርገን እንድንተዋል አየሁ አባትህ አያዋጣህም እናትህ አታዋጣህም ጠማማ የሆኑ ሰዎች ናም አያዋጡህም አላሁ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት እስካላመለክ ድረስ ማለት ነው ዘላለም እሳት ውስጥ የእሳት ማገዶ እንደሆንክ እሳት ውስጥ ናም እንደተቃጠልክ ትኖራለህ ማለት ነው ተውሂድ የሌለው ሰው ዘላለም እሳት ውስጥ ነው የሚኖረው የአባትነት አያዋጣህም የእናትነት አያዋጣህም የጎሳምነት አያዋጣህም ጠማማ የሆኑ ሰዎች የሚያምኑበት እምነት የምትከተል ከሆነ አያዋጣህም ተውሂድን አጥብቀህ ያዝ አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት አምልክ أي نعم بترى شلي من على شو فقال لهم هرق من على شو إن كان كما قلتم إن أنت دمتلوت كهونا لا يملكن موضع قدمي هاتين بخاري مسلم الحديث مال إني هلت جروت شاهون يعرف بتي هنا ونبوتا يقطع تروالا فكان الأمر كما قال قدام لهم هرق الملك الروم عند له النبي عليه الصلاة والسلام تقطع تروالا لنا مالته فملك الله المسلمين الشام وأزاح عنها الروم ونصر الله نبيه وأيد حزبه الله سبحانه وتعالى نعم مسلمون الشام اللي يقول أطرت هذا الرجل كشام قال لي روموتين الله أسوقداتشو الله نبي رداتشو الله سبحانه وتعالى أيد حزبه لقبارتون الله أتناكراتشو ነገር ግን لما تساهل فيه الناس ሰዎች በተውሂድ ጉዳይ ላይ ግድለሽነት ሲያጠቃቸው ለተውሂድ ቦታ መስጠት ሲተው ተውሂድን አይማሩ አያስተምሩ ወደ ተውሂድ ጥሪ አያደርጉ የተለያየ እምነት ያራገቡ ተውሂድን የሚያፈራርስ የሆነ እምነቱ ሲዘፈቁ إلا من رحم الله يزل ሰው ሲቀር وقعوا في الشرك الأكبر ታላቅ ሆነው ሽርክ ላይ ወደቁ ታላቅ ሆነው ሽርክ ላይ ወደቁ ይሄ ምንድነው ጉዳዩ ተውሂድ ላይ ያላቸው ተሳሁል ማለት ነው ነብያቶች ሌት ቀን የደከሙበት የሆነውን አጀንዳ ሲለቁ ይሄን ተተው በተለያዩ ርዕሶች ላይ ሰዎች ትኩረት ሲያደርጉ وقعوا في الشرك الأكبر ታላቁ ሽርክ ላይ ወደቁ وهم يدعون الإسلام إسلامنا يمجتوا ማለት ሙስሊሞችን እንላሉ ይሞግታሉ ነገር ግን ሽርክን ያራገቡና ሽርክን ያተራመሱ ነው ያሉት وينكرون على من رماهم بخلافه أي نعم وينكرون يقاومون على من رماهم بخلافه አያችሁ እንደ هذا ችግር አለባቸው ብሎ የሚላቸው ሰው ካለ በተቃራኒው نعم ይተቹታል ማለት ነው وهم على الشرك شرك لا ያለው አንተ ነህ ይሉታል ሽርክን እያተራመሱ سبحان الله لمن اسلامنا يموجتون ያሉታ ينكرون على من رماهم بخلافه وهم على الشرك لمن بسبب جهلهم بهذا الاصل العظيم ان تلك ديناችን ላይ ያለውን መሰረት ባለማወቃቸው ምክንያት ማለት ነው ባለማወቃቸው ምክንያት اتخذوا كثيرا من الأموات آلهة من دون الله يعبدونهم ويطوفون بقبورهم ويستغيثون بهم ويسألونهم شفاء المرضى وقضاء الحاجات والنصر على الأعداء ويقولون هذا ليس بشرك وإنما هو تعظيم للصالحين وتوسل به إلى الله يو جهل الجزء ألم دنقرنا إذ زكت درجة لين درس درجة المالك ሽርክ ላይ ያሉ ብዙ ሙታኖችን የሞቱ ሰዎችን ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ የሚመለኩ አማልክቶች አድርገው ይዟቸው ያለ እያመለኳቸው መቃብሮቻቸውን እየጎበኙ ቀብር ጋር ይሄዱ እየተንከባለሉ ቀብር ላይ ያለን አፈር እያመጡ እየበጠበጡ እየጠጡ ልጆቻቸውን እያጠጡ ويستغيثون بهم መንፈሳዊ እርዳታ እየጠየቋቸው ልጅ ስጡን ሀብት ስጡን እያሉ እየጠየቋቸው ويسألونهم شفاء المرضى يتامو سوچن فوس እንዳገኙ ሙታኖችን እየጠየቁ وقضاء الحاجات የተለያዩ ጉዳዮቻቸው እንዲፈጸሙላቸው እየጠየቁ
በጠላቶች ላይ እርዳታ እንዳገኙ የጠየቋቸው ይሄ ሽርክ አይደለም ይላሉ ይሄ ሷሊሆችን ማክበር ነው ይላል ሱብሃንአላህ ይሄ ሁሉ ምንድነው ተውሂድ ላይ ሰዎች ተሳሁል ማድረጋቸው ተውሂድን በተመለከተ ሰዎች ሽርክ ማለት ጀህል ስለተቆጣጠራቸው ሽርክን يترمسل ማለት ነው إذن فالواجب على الرجال والنساء وعلى العالم والمتعلم وعلى كل مسلم أن يأنى بهذا الأمر ويتبصر به حتى يعلم حقيقة التوحيد بأنواعه إهنا ولكن لي يتقلبني هنا أدرع يتقلبني هنا أمانة فسيتم بوندم بعالم بمتعلم بتمار الله وعلى كل مسلم بمن يوم مسلم أن يأنى بمعنى أن يهتم بهذا الأمر لتوحيد تكرة مستث قدتها سيت ولد عالم متعلم هابتم دهاي باتك على المسلمين هنا توحيد مواقع اللبت توحيد ممار اللبت ويتبصر فيه حتى يعلم حقيقة التوحيد بأنواعه يتوحيد أونته من النت تنقق ويرد زن يتوحيدين زرفوج مولو بمولو أوقو الله سبحانه وتعالى ببتشينة يعملكو زند مالته يقدن يا جماعة يقدن ويستقيم عليه بذلك أتل زند مالته حتى يعلم حقيقة الشرك بنوعيه الأكبر والأصغر توحيد بنب ست الردة توحيد قا ست الجنان توحيد قا ست التواوات كشرك الأكبر تلك هو شرك ملسنياك هو شرك راس انت ترفع الله ወገኖችን ተደርስላቸዋለህ ወገኖችን ታስተምራቸዋለህ ማለት ነው አይ ነዓም ሱብሃንአላህ ወደ ሁድሁድ ታሪክ ስንመለስ ሱብሃንአላህ ሸሪዓችን ሁድሁድ የሚባል የሆነ በራሪ አለ ከመግደል ከለከለ ለምን بسبب دعوته للتوحيد ወደ ተውሂድ ጥሪ ስላደረገ በዛ ምክንያት ማለት ነው ወደ ተውሂድ ጥሪ በማድረጉ ምክንያት ሱብሃንአላህ ሁድሁድ የሚባል አውሬ እንዳገሉ ባጠቀ በራሪ እንዳትገሉ ተባለ አንድ ሁድሁድ እኮ ነው ነገር ግን የሱ ዘር ባጠቃላይ ኢላ ቂያም ሰዓ እንዳይገደል ሸሪዓችን ወሰነ ማለት ነው ሱብሃንአላህ አላሁ ሱብሃነሁ ወተዓላ ሱረቱ ነምል ላይ ከ20 አንቀጽ ጀምሮ እስከ 44 ድረስ ሁሉን በተመለከተ ይደርሳል አብሮ የተያያዘ ሱረቱ ነምል ላይ ከ20 አንቀጽ 20 ጀምሮ እስከ 44 عجبنا والله نقرأ راسو إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون ألا يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض ويعلم ما تخفون وما تعلنون أيانا سبحان الله الله لا إله إلا هو رب العرش العظيم أيانا كتنا سبحان الله يتناقرون الله عز وجل حكاية درجة مالتهم ابن كثير الإمام ابن كثير رحمه الله تعالى تفسير كتابات شوري من قالوا ولما كان الهدهد داعيا إلى الخير هدهد يمبالو براري داعيا إلى الخير ودي خير نقر تتاري سله ونايا وإبادة الله وحده الله سبحانه وتعالى ببتشن النت اندم لك تري يمنى درق سله ونايه براري والسجود له عز وجل سوچنا الله سبحانه وتعالى بتشا مسجد اندل لباتشو ليلا نقر مسجد اندل لباتشو تري سنة درقة نهي عن قتله هدهدين كمقدل شريعة كلكلينا ابن كثير تفسيرات شوري مالتهم سبحان الله ابن عباس رضي الله عنهما قال إن النبي صلى الله عليه وسلم نهى عن قتل 4 من الدواب النملة والنحلة والهدهد والصرداء يا الله ملتني عليه الصلاة والسلام أني لانه أردت نقروتشن أتقدلوا بيوككلوا كنسا سواج أننا قندان النقلوا ሁለተኛ ጉንዳን ሁለተኛ ነህላ ንብ እንዳገሉ ብለዋል
ሶስተኛ አልሁድሁድ ሁድሁድ የሚባለው በራሪ ማለት ነው። አራተኛ አስሱረድ ሱረድ የሚባለው ማለት ነው። ሱረድ የሚባለው طائر أكبر من العصفور عصفور የምትባል የአዋፋት አይነቶች አሉ። ከሷ ከፍ ያለ ነው። ضخم الرأس ራሱ በጣም ጭንቅላቱ ትልቅ ነው ማለት ነው። والمنقار منقارም እንዲሁ ትልቅ የሆነ ነው። يصيد صغار الحشرات ጥቃቅን የሆኑ ናም ሐሸራቶችን የሚያድን የሆነ ማለት ነው። እነኚህን እንዳገሉ ብለው መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ተናግረዋል። ሁድሁድ የሚባለው እስኪ እንመልከት። ከዚህ ከሁድሁድ የሚባለው በራሪ ካደረገው ድርጊት የምንወስዳቸው ፋይዶች ይኖራሉ። በራሪ በዚህ ደረጃ ላይ ካለ አንተና እኔ ግዴታችን ነው ማለት ነው። ወደ ተውሂድ የመጣራት ኃላፊነትና ግዴታህ ነው፣ ግዴታዬ ነው ማለት ነው። ግዴታሽ ነው ማለት ነው። በራሪ በዚህ ደረጃ ላይ ከሆነ ማለት ነው። የመጀመሪያው ፋይዳ የምናየው ما جعله الله تعالى من فطرة التوحيد وحب التوحيد حتى في الحيوانات الله عز وجل ያደረገው የተውሂድን ፊጥራ وحب التوحيد توحيد مودد የሚባለው ነገር حتى في الحيوانات በራሪዎች ላይ እንኳን አላህ ያስቀመጠው መሆኑ ማለት ነው። ሱብሃንአላህ በራሪዎች ላይ እንኳን ማለት ነው። በራሪዎች ተውሂድን ይወዳሉ አላህ በብቸኝነት እንዲመለክ ማለት ነው። ተውሂድን አላህ ተፈጥሮ ያደረገው ነገር ነው ማለት ነው በበራሪዎች ላይ እንኳን ማለት ነው። ነገር ግን እንደ ፍርቀተል አህባሽ ያለ ጠማማ እንደ ቁቡርያ ሱፊያ ሰዎች ከተውሂድ እንዲወጡ ወደ ሽርክ ጣዖታት እንዳመልኩ የቅብር የጅን ባሪያ እንዲሆኑ የጎበድንና የባሪ ገዝ ባሪያ እንዲሆኑ የቀናቶች ባሪያ እንዲሆኑ የቋጥኝ ባሪያ እንዲሆኑ የዛፎች ባሪያ እንዲሆኑ የበሰበሰ አጥንት ባሪያ እንዲሆኑ ይገፋፋቸዋል፣ ያስተምራቸዋል። ሱብሃንአላህ ሰዎች ከተፈጥሯቸው እንዲወጡ ያደረጓቸው ማለት ነው። እንደ ፍርቀተል አህባሽ ያለው ጠማማ ማለት ነው። እነሱና መሰሎቻቸው ማለት ነው። ተውሂድ አላሁ ዐዘ ወጀል ለሰው ልጆች ተፈጥሮ ነው። ሱብሃንአላህ ተውሂድን እንዲወዱ አድርጎ ነው አላህ የፈጠረው حتى እንስሳዎች እንኳን ሳይቀሩ አዕዋፋቶች ሳይቀሩ مصداق هذا مصداق لقوله تعالى تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحه إنه كان حليما غفورا الله عز وجل سورة الإسراء عليه وتارقوا الأسكمتون سبع سمايات النمدر الله سبحانه وتعالى ተገቢ ካልሆኑ ባህሪያቶች ጎደሉ ከሆኑ ባህሪያቶች አላህን እንደሚያጠሩት ማለት ሰባት ሰማያት ይሄ ጉዝ የሆነው ዓለም ማለት ነው። ሰባት ምድር በውስጣቸው ያለው ፍጥራን ሁሉ አንድ ነገር አይገኝም። ወኢን ሸይን ኢላ ይሰብሁ ቢሐምዲ አላህን ከማመስገን ጋር አላህን የሚያወድሰው ቢሆን እንጂ አላህን ተገቢ ካልሆኑ ባህሪያቶች የሚያጠራው ቢሆን እንጂ ነገር ግን እናንተ ተስቢሃቸውን አታውቁም ይላል አላህ ሱብሓነሁ ወተዓላ። إذن الله عز وجل يعني جعل الله عز وجل من فطرة التوحيد وحب التوحيد حتى في الحيوانات حيوانات القاسيكروا إن سوري الله يتوحيد حب فكر محباس كمتوت للو هدهد مبالو براني أنكر السجود لغير الله تعالى كالله سبحانه وتعالى وجنا لأكال سجود مادرجن تقوم إنكار الهدهد للسجود لغير الله تعالى دليل على علم الهدهد بتوحيد الله عز وجل. أيوة توحيد يوك نبرا مالتنا كالله سبحانه وتعالى وجه سبحان الله سجود مادرجن مقاوم كالله سبحانه وتعالى وجه لا أكل سجود مادرجن مقاوم مكنياتهم ألا يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض يلنا لمن الله سبحانه وتعالى بتشا سجود يادركم لمن لصحي سجود يادرغالو ايانا وجدتها وقومها يسجدون للشمس من دون الله نالو ይሄን ደግሞ ወዘገነ ለهم الشيطان اعمالهم ይሄን ድርጊታቸውን ውብ አድርጎ ያቀረበላቸው ሰይጣን ነው። በተዘዋዋሪ መንገድ ሰይጣንን እያመለኩ ነው ያሉት ማለት ነው። የሚያዛቸው እሱ ነው ማለት ነው። ውብ ያደረገላቸው እሱ ነው ማለት ነው። ጅን የሚያመልክ ሰው ሰይጣን ነው የሚያመልከው።
ቀናቶችን የሚያመልከው ሰይጣን ነው የሚያመልከው። ዛፍ፣ ቀብር፣ ድንጋይ የተለያየ ነገር የሚያመልክ ሰው ሰይጣን ነው የሚያመልከው። ለዛ ነገር የሚጋብዝህ ያን ነገር ውብ አድርጎ የሚያቀርብልህ ሰይጣን ስለሆነ ማለት ነው። ሁድሁድ ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ላለ አካል ሱጁድ ማድረግ መቃወሙ ተውሂድን ያውቅ ነበር ማለት ነው። دليل على علم الهدهد بتوحيد الله عز وجل ያውቃል ማወቅ አለብን ተውሂድን አውቀን ወደ ተውሂድ የመጣት የሁላችንም ሐላፍትና ነው ማለት ነው። የሁላችንም መስኡልያ ነው ማለት ነው። وأن عبادة غير الله تعالى شرك والعياذ بالله ايو هدهد ያውቃል ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ላለ አካል አምልኮትን መስጠት በአላህ ማጋራት መሆኑን ያውቃል ማለት ነው። ተቃወመ ማለት ነው። ሱብሃንአላህ سواء السجود للإنس أو الجن أو الملائكة أو الشمس أو القمر أو أي مخلوق من المخلوقات لسوم يهون سجود المدرجو لجن يهون سجود المدرجو لملائكة يهون سجود المدرجو لسأهين يهون لجرقة أو أي مخلوق من المخلوقات كفطرانك من يوم فطره سجد مادرك شرك بالله عز وجل فالله سبحانه وتعالى مع قرات سجود من بالو نجر من أجل وأعظم العبادات والطاعة إلى الله عز وجل الله سبحانه وتعالى كمن نجزباتشو الله كمن نتجزباتشو تعالى لك عبادات عندنا والنمات عندنا لزين الله عز وجل سورة فصلت لي ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون الله سبحانه وتعالى حيال النتن من ميقلسو بحق يملك بجنة أملاك مونون ميقلسو ليتعلق أنا صحينا جرقا لصحي أتسجدوا لجرقا ما تسجدوا واسجدوا لله الذي خلقهن صحيح جرقا سبع سماوات المدرن كل المخلوقات كله يفتروا له وجهاتهم الله سبحانه وتعالى بتسجدوا إن كنتم إياه تعبدون أيو ارسل بتشا يمتعملكوا كهونا سلسل بالعبادة أنا مالت ارسل بتشا يمتعملكوا كهونا نعم لا الله بتسجدوا سلسل سجود عبادة مهون أوكو توحيد تنقوا يوكان مالتنا ለምንድነው ለፀሐይ የምትሰግዱት ብሎ ፍልስጤም ከሚባል አገር በሮ መጥቶ የመን ላይ ሰብአ የሚባል አገር ላይ ተቃወመ ማለት ነው። በራሪ ታዲያ አንተና እኔ የሰው ልጅ ምን ነው የሚጠብቅን? መጨረሻችን ምንድነው? ተውሂድ ላይ ያለን ወኒ የወደቀ የላሸቀ የዘቀጠ የሟሟ የቀለጠ ሱብሃንአላህ። በራሪ በዚህ ደረጃ ላይ ከሆነ ከየመን አገር በሮ መጥቶ ማነው ዑድረን ከፊልስጤም ከሻም ከፊልስጤም በሮ መጥቶ የመን ላይ ኢንካር ያደረገው ሽርክን የተቃወመ ማለት ተውሂድን ያስተማረ ማለት ነው። ዳዒ የሆነ ሰው ዳዕዋ የሚያደርግ ሰው የሚያስተምር ሰው መጀመሪያ ግዴታ የሚሆንበት ወደ ተውሂድ ጥሪ ማድረግ ነው። أول ما يجب على الداعي إلى الله عز وجل أن يدعو إليه هو توحيد الله عز وجل وإنكار الشرك بالله عز وجل. توحيد ما استمر الله سبحانه وتعالى ببتشنينة من ملكه سبع سماوات مدرن يفتر يهون جيتانه بمكاكلاتቸው በውስጣቸው ያለን ፍጡራን ሁሉ የፈጠረ የሆነ ጌታ ነው። ዝናብን አዝንቦ በቀይ ቡቃያዎችን የሚያበቅል የሆነ ጌታ ነው አላሁ عز وجل. የሰው ልጅን የፈጠረ የሆነ የሰው ልጅን የሚገድል የሆነ ህያው የሚያደርግ የሆነ አላህ Subhanahu Wa Ta'ala ብቻና ብቻ ነው የሚመለከው ማለት ነው። ወደዛ ጥሪ ማድረግ አለብን። ይሄን ረግጠህ የተለያየ ርዕስ ማንሳት የለብህም። ነብያቶች ከህዝቦቻቸው ጋር መካከል ላይ የነበረው ፍጭትና ግጭት የተውሂድ ጉዳይ ነው፣ የሽርክ ጉዳይ ነው። ሁድሁድ ከዚህም እንረዳው الهدهد أعقل وأوعى من بعض الذين يقدمون الدعوة إلى فضائل الأعمال والصفات الست قبل الدعوة إلى التوحيد أو الذين يجعلون أساس دعوتهم مبنية على السياسة واللهث وراء المناصب والكراسي. أيوة كذي من الردو كذي قرآن كذي ملئكت من الردو هدهد مبالو براري أعقل نبي إنني أمر نبرو مات ነገሮችን ያገናዝብ ነበር ማለት ነው። ወአውዓ ነገሮችን የመሸምደድ አቅም አለው በደንብ የመረዳት ማለት ነው። من بعد الذين
ከነዚያ ከፊል ሰዎች يقدمون الدعوة إلى فضائل الأعمال ወደ فضائل الأعمال ጥሪ ማድረግን የሚያስቀድሙ ከሆኑት ሁድሁድ በጣም አዕቀልና አውዓኑ ከነሱ ይበልጣቸዋል ማለት ነው። ሱብሃንአላህ እንደ ጀማዓ ተብሊግ ያለው ማለት ነው። እንደ ጀማዓ ተብሊግ ያለው ጠማማ ወደ فضائل الأعمال መሰሎቻቸው ማለት ነው። إن ركعتين كسجرك ألا أجر تاجنياله የሚለው ላይ ማለት ነው። እንደዚህ ካደረክ እንደሃለ ታገኛለህ እያለ فضائل الأعمال ትሩፋት ያዘሉ ወደ ሆኑ ተግባሮች ዳዕዋ በማድረግ ይህን የሚያስቀድሙ ከሆኑት ሁድሁድ አዕቀል ነበር ማለት ነው። صفات الست የሚሉት ነገር አላቸው። قبل الدعوة إلى التوحيد ወደ ተውሂድ ጥሪ ከማድረጋቸው በፊት ስድስት ባህሪዎች አሉ ብለው ያምናሉ ጀማዓ ተብሊጎች። አይና ከነሱ ሁዱድ ይበልጣቸዋል። በራሪው አዕዋፋት ይበልጣቸዋል። ከአዕዋፋት ነው ሱብሃንአላህ። ወይም ደግሞ أو الذين يجعلون أساس دعوتهم የዳዕዋቸውን አስል መሰረት የሚያደርጉ የሆኑ ጠማማ አንጃዎች አሉ። ከነዛ ይበልጣል አዕቀል ነው እሱ። ያን يجعلون أساس دعوتهم مبنية على السياسة በፖለቲካ ላይ የተመሰረተ የሚያደርጉ ይሆኑ ማለት ነው። واللهف وراء المناصب والكراسي أيهم ለሐጫቸው ምንጠማጠም የሆነ መናሲብ ለማግኘት ኩርሲ ወንበር ላይ ለመቀመጥ ስልጣን ለማግኘት فرقة الإخوان المسلمين يመስል ማለት ነው። ኢኽዋን المسلمين ወንበር ነው የሚያሳስባቸው ወንበር ነው የሚያሳስባቸው ያን ለማግኘት ብቻ የሚታገሉ የሆኑ ማለት ነው። ተውሂድን የዘነጉ ሆነው ማለት ነው። ወደ فضائل الأعمال ጥሪ አታድርጉ ማለት አይደለም ይደረጋል። አይናም ወደ ሐኪምያ ሰዎች በቁርአንና በሱና መፈረድ አለባቸው በዛ መዳኘት አለባቸው ወደሚለው ጥሪ አታድርጉ ማለት አይደለም። ነገር ግን ሁሉም جميع هذه الأمور من ديننا የዲናችን አካሎች ናቸው። وإنما ننكر أن تصبح هذه الأمور هي الأصل والأساس እነኚህ ነገሮች አስል መሰረት መደረግ የለባቸው ነው። አስል መሰረት ተደርገው መያዛቸው ይሄን ነው የምንቀበለው። ይሄን ነው የምንቀበለው። አይና ወደዚህ መሰረት ወደ ሆነው ጥሪ የሚያደርግ የሆነ ሰው ሱብሃንአላህ ምን ያደርጉታል? يتهم بتفريق الناس وشق الصف أو التشدد والتنطع فهذا الذي ننكره فتنبه رحمك الله. سوج شرك لا يتزفقوا سوج يغرقون في أوحال الشرك والضلالات والخرافات بشرك አረንቋ አማርኛ ታውቃላችሁ? አረንቋ የሚባል ጭቃ ኃይለኛ የሆነ ጭቃ አለ። በሽርክ አረንቋ ውስጥ ጭቃ ውስጥ ተዘፍቀው በተለያዩ ጥመት ጭቃ ውስጥ ተዘፍቀው በተለያዩ ኹራፋት መሰረተ ቢስ በሆኑ ነገሮች ውስጥ ሰዎች ተዘፍቀው نعم ይሄንን የሚቃወሙ የሆኑ ሰዎች ተውሂድ العبادة መጀመሪያ ህዝብ መማር አለበት ብለው ወደዛ ጥሪ የሚያደርጉ ሰዎች ይከሳቸዋል። بتفريق الناس سون يسنطقوا يفرككسوا بلو وشق الصف سلفاچنن يفرككسوا بلو أو التشدد والتنطع متشدد متنطع ይላል። አጥባቂ አክራሪ ርህራሄ የሌለው እዝነት የሌለው ጨካኝ አረመኔ ይላል። ይሄን ስታይ ከነኝ ጠማማ አንጃዎች الهدهد أعقل وأوعى من هؤلاء النمل. أي نعم هدهد أعلم بتوحيد الله عز وجل من بعد المسلمين ككفي المسلم هدهد يبلد الله بكلمة من ملك إن لبت تنقو يوكل. بعض المسلم نعم بعض المسلمين لا يعرفون هذا التوحيد مثل الهدهد لكن الهدهد عاقت فترى بعضهم يسجدون لغير الله عز وجل. إيه مسلم تبلو كالله سبحانه وتعالى وجلا لا أكان سيسجد الله هدهد دمو يوكلك የመናገር ሄዶ በሮ ባየር ላይ በሮ ከሻም ሀገር መጥቶ ፍልስጤም ሱብሃንአላህ ተቃወመ። ኢዘን ተውሂድ ጠንቅቆ ያውቃል ከከፊል ሙስሊም አያውቀውም። ተውሂድ አልተማሩትም። እነኚህ ህዝቦች ጋር እንዲደርስ ተውሂድ ማድረግ አለበት፣ ጥሪ ማድረግ አለበት፣ ዋጅብ ነው፣ ግዴታ ነው።
الله تقفدد له يوم القيامة يهم ما تدرك هنا مالته الذين يسجدون لأوليائهم الضلال أمام لهن وليوتاتهم يسجدون كحال أئمة الصوفية القبورية والشيعة قبورية يهون الصوفية مري وتاتهم يسجدون لاتوان الشيعة سوت يسجدون لاتوان الشيعة لما يوتاتهم يسجدون لاتوان هدهد أعقل من هؤلاء أعلم من هؤلاء بتوحيد الله عز وجل كذلك الذين يسجدون على أعتاب الأضرحة ويقبلونها كفر دمو ضريح جاي هدنا ضريح لي قبل مبالان وها أن دايقبا بكرمت غرف أن دايقبا ميكالاكلي ونم ناس كمتو تنشث نقرانا الزاني ضريحو مالتنا الزاني سجود من يدرقوان وردو زاني سجود يدرقان لموتو صومان لكبرو مالتنا ويكبرونها يعني بميسمو سوتالو سبحان الله كان ميسوج هل من النوم أعلم بتوحيد الله أعقل من هؤلاء مجمريات الرين يدرجوا ودمن عنده هنا يوقع النجي قلنا يوقع كالله سبحانه وتعالى وجنا لنا كان سجود ما ندرك شرك بالله بالله ما قرأت مورن يوقع النجي قلنا يوقع وكالذين يسجدون على القبور قبر لا يمسجدوا سوت عنه قبر ضريهوج أعتابوج قبنوج لا يمسجدوا عنه كذلك قبر ويتمرغون عليها عندها أيام من كواللو سوت عنه ويأكلون أتربتها بقبروج لا يالون آثروج يبالو سوت عنه وهل مجرة وذت من تلك الوثنيات المنتشرة بين كثير ممن ينتسبون إلى الإسلام والإسلام متلقوا يهونوا سوج بركاتا يملكواتشو وثنيات تشاندو مالتو أي نعم بركاتا وثنيات تشالو والإسلام متلقوا سوج يملكواتشو مالتو سبحان الله هدهد أنكر عبادة السجود لغير الله عز وجل كالله سبحانه وتعالى وجلان أكل مسجد تقوم ولم يترك هذا الأمر ينقر ألتو أياتشوف بكرابيو أنني سويت متدربات دم نوراتشوان يمناقر لاي هزبوش متدربات دم بالناس رأتي نوراتشوان يعني متدربات دم بالناس رأتي مكاو من هذا لم يسقدموا لكن ده إخوان مالتهم إخوانا هون إيه لو أيسربتهم يكو قن ميجهوت لزنو قن أيسربتهم وانبرنو على ما وانبر لا يكوش كالبوانا الحمد لله سأت إلى لك سبحان الله اسكي ما أنه إخوان بديناتين يما يفكد بيهون يما يفكد هونو إيالا اسكي ما أنه إخوان أكام يأتشلي ضريح ملكا لا ضريح تهردا سوچ ضريحنا يهدو يسجدان لقوري سوچ يسالان مفرس አለበት ብሎ ሰላማዊ ሰልፍ ይወጣ ኢኽዋን ታስታውሳለህ ሰምተሃል በታሪክ አይፈቀድም ማስለም ሰላማዊ ሰልፍ አይፈቀድም ከአይሁዶች ከነሷራዎች ከካፊሮች የተወሰኑ አይቻልም እንደው ግን ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጪ ያለ አካል እየተመለከ ነውና ይሄ ይፍረስልን ብሎ ድምጻችን ይሰማ የሚል ኢኽዋን ሰምተህ ታውቃለህ አልሰማንም سويت متدربت دم بالاتشو يمن لاي لم يترك هذا الأمر ويدندنوا حول آدم تحكيمهم شرع الله عز وجل لم يدنوا يا الله نققات تكبروا يا لا درقاتشوت بملو عدلم يتكاوم مع العلم أنهم بلا شك يحكمون بغير شرع الله عز وجل كالله سبحانه وتعالى شريعه وجمال لم يتدربت يمن أقر لي مالته نقر قل مجمّر يتكاوموا كالله سبحانه وتعالى وج مملكاتشونه كالله وج لا أكل سجود أدرقوا نبرا إيه إنه يسقدموا هدهد إيه براري إيه كإخوان كتبليغ كصوفية كقبورية كجماعة الأحباش إيه أقلوا إيه براري مالته أعلم بتوحيد الله سبحان الله آياته إذن أصل الدين من النوم إنما هو عبادة الله عز وجل وحده يديناتنا أصل مسألة الله سبحانه وتعالى ببتشينة مملكنا والدعوة إلى توحيد الألوهية وتوحيد الألوهية تري ما درقنا الله ببتشينة اندم ملك تري ما درقنا
فما أكثر الغارقين في أوحال الشرك في الألوهية من أبزاتشو أقرأت اللي بسمينو بدبو بمقرابو بمصراب بكل ما تطلع كتوحيد مانو كألوهية توحيد الألوهية لي ودكو مالتنو شرك إيك آلاي يتزفق ويهونو سوچن من أبزاتشو فما أكثر الغارقين في أوحال الشرك في الألوهية ألوهية بتملكته كالله سبحانه وتعالى وجه بمملك شرك عارم قلنا تشيك أو سيتزفقوا من أبزاتشو وما أكثر القبور التي تعبد من دون الله تعالى فإنها تعد بالآلاف سبحان الله ما أكثر القبور التي تعبد من دون الله تعالى سبحان الله عالم لي كالله سبحانه وتعالى وجه من ملكوا يونو مقابروች من አበዛቸው تعد بالآلاف በብዙ ሺህ የሚቆጠሩ ናቸው سبحان الله አያችሁ ليس من الدعوة في شيء أن نترك الشرك يتوغل في أوساط المسلمين وندندن حول تحكيم شرع الله عز وجل فقط لك إخوان ندمنوا مالت دعوة من النقرين ونقر يلم شرك سبحان الله مسلم تعمق أدرقو تلك وقبت مسلم الشرك انتوات ما تاني يترمس إناته أباته أكسته آياته وندمه إهته أقوته قربيتوچه بالدرباوچه شرك التزفق ويالا اندت كشرك أمون ماستنكك تته توحيد الماستمارن تته كيف تدندن حول تحكيم شرع الله عز وجل أي بدنيت يالبننا بالله شريعنا ومنو لاي اندت تشكركر الله إيه براري يبلطሃል ማለት إيه براري ካንተ አዕቀል ነው ማለት የነብያቶችን ጥሪ ነው የተከተለው ማለት ነብያቶች ሲያስተምሩት የነበረው ያኔ የተከተለውና ማለት سبحان الله الإمام عبد الرحمن بن حسن آل الشيخ رحمه الله من قال فحدث الهدهد سليمان عليه السلام من قال الدرار السنية لي يحالي من قال هدهد يتبالو براري لسليمان نقراته سليمان عليه الصلاة والسلام بما رآه يفعلونه من السجود لغير الله كالله سبحانه وتعالى وجلنا أكل سيسجدوا أيتاتشوا لنا براريو لسليمان هدو نقراته لمن والسجود نوع من أنواع العبادة سجود كعبادة زرفوش عندنا فليت أكثر الناس عرفوا من الشرك ما عرف الهدهد فأنكروه لنا سبحان الله الإمام عبد الرحمن بن حسن يفتوه المجد بالبيت مالته أساتشو الدرر السنية لي من لالو فليت أكثر الناس اندو بزوهان سون من يالنالو عرفوا من الشرك اندو شرك باوقوا بلن ما عرف الهدهد هدهد مبالو براري يتردون يهنا فأنكروه كذاب بتك أو متبلن من يالنالو سبحان الله وعرفوا الإخلاص فالتزموه إخلاصا ترتوا عبادات الله سبحانه وتعالى بتترت مادرقن أو تجنزبوا فالتزموه أطبقوا بيازوت بلن إن من يالنالو وبالله التوفيق قالوا وسبحان من غرس التوحيد في قلب من شاء من خلقه وأضل من شاء عنه بعلمه وحكمته وعدله إلى سبحان الله وسبحان من غرس التوحيد توحيد يتكل يهون قتاتشن ترات القبال في قلب من شاء من خلقه كفطران الله بفلقوا كفطران بفلقوا لب لاي توحيد يتوحيد تشجن ويم يتوحيد فل تقالاتشو توحيد اندي تكل يادرغ يهون قتا مالت توحيد يتكل يهون قتا ايو الزهبراري سبحان الله قلب لاي الله عز وجل توحيد تكلوتال مالت لازم ነው ከየመን ሀገር መጥቶ ማነው ከሻም ሀገር መጥቶ ከፊልስጤን የመን ሀገር ላይ የተቃወመ ማለት ነው وسبحان أجب نقرأ والله وسبحان من غرس التوحيد في قلب من شاء من خلقه كفطران بفلقوا لب لاي توحيد يتكلي هنا قتاتشن ترات القبوان وأضل أهنم وسبحان من أضل مالته ترات يقبوا يتأمم يهنا قتاتشن من شاء يفلقون عنه كتوحيد مالته بعلمه بوقتنا الله وبحكمته بتبابه وعدله
بعدل إلى الله سبحانه وتعالى سبحان الله هنا توحيد قال نجر يدل توحيد كبرنا والله هدهد غيرة الهدود على توحيد الله عز وجل بتوحيد الله ينبروا قنات مالت بتوحيد الله ينبروا قنات بتوحيد الله ينبروا قنات اسكن نملكت هدهد مالت يتبين ذلك من استنكاره لما فعلوه من سجودهم لغير الله عز وجل كالله سبحانه وتعالى وجه لا أكال سيسجدوا ينبروا هزبوت تقوم ها توحيد الله غير الله قنات الله مالت توحيد الله غير الله مالت قنات الله مالت سبحان الله وكنتم الله عز وجل قال ألا يسجدوا لله الذي يخرج الخبأ في السماوات والأرض لمن الله سبحانه وتعالى بتا يسجدوا نبرانا يا جيتا يخرج الخبأ يتدبكون هلو لم يوطوا جيتا في السماوات والأرض بسبع سماوات بمدر يتدبك النجر هلو لم يوطوا جيتا بتا سجداتهم يقدون منه ويعلموا لم يوطوا جيتا بتا ما تخفون وما تعلنون يمدبقوتن ግልጽ የምታደርጉትን ጠንቅቆ ለሚያውቀው ጌታ ብቻ አይሰግዱም ምን ለሱ ብቻ ስጁድ አይገደውም ምን ብሎ መናገሩ ማለት هنا استنكر الهدود عليهم ما فعلوه من الشرك يسሩትን ሽርክ ተቃወማቸው ዝም አላላቸው سبحان الله ሊመለክም የሚገባው ይሄን የሚያደርግ የሆነ ጌታ ነው ብሎ አብራራላቸው بين بالادله القاطعه والحجج الساطعه الدامغه احقيه العباده لله وحده وانفراده بها عبادة لله بتشانو يا الله حق نو يا الله مبت نو ليلا لما ما يسكتم لجنا يسكتم لوليا يسكتم لتنقايا يسكتم لدغاميا يسكتم لذا لፀሐይ ለጨረቃ ለቀናቶች ለወራቶች ለአመታቶች አይሰጥም ለአላህ Subhanahu Wa Ta'ala ብቻ ነው ለምን ሁሉን ነገር መፍጠር የሚችለው አላህ ነው أنه سبحانه هو الذي يخرج الخبأ في السماوات والأرض وهو عز وجل الذي له العلم الكامل وأنه سبحانه وحده يعلم الغيب ومنفرد به روك النجر ميوقع الله يتدبق النجروች የሚያወጣቸው الله ይሄ ጌታ ብቻ ነው የሚመለከው አለ سبحان الله فالله ላይ ምንም የሚደበቅ የሚሰወር ነገር የለም من اتصف بهذه الصفات العلى بنني كفتኛ በሆኑ ባህሪያቶች የሚገለጽ የሆነው ጌታ ብቻ هو الذي يستحق العبادة وحده أملكوت የሚገባው እሱ ብቻ ነው አላቸው ማለት ነው لا يستحقها أحد سواه كائنا من كان እንዴት ሲሞት አጥበህ ገንዘህ سبحان الله በጭት ተሸክመህ ቀብር ቆፍረህ አስገብተህ አፈር የምትጨምርበት የሆነ አካል ተመልከዋለህ እንዴት ይጠቅማል ትላለህ እንዴት ይጎዳል እንዴት ልጅ ይሰጣል እንዴት ሀብት ይሰጣል እንዴት ተምላለህ መሃን የሆነ ሴት ልጅ ይሰጣል ብለህ ተምላለህ سبحان الله كيف ذلك كيف يتصور سبحان الله إذن كونوا دعاة للتوحيد كونوا دعاة للتوحيد وللتوحيد تقاريوتكم اعرفوا حق ربكم سبحانه وتعالى يجيتاجون ما بتوكم اغرسوا في قلوبكم الغيرة على التوحيد لبوتاتوناي بتوحيد لا يالن قنات تكلوا لتوحيد قنات السماء التوحيد يودم شرك ينقس شرك يبب سبحان الله يتوحيد أبو يرقف እንደዚህ ምትላለህ ቅናቱ ልብህ ላይ ሊያድር የግድ ነው መቃወም አለብህ ተውሂድን ማስተማር አለብህ ደፋ ቀና ማለት አለብህ ማስተማር ረገድ ማለት ነው أي نعم ها هم دعاة الشرك يتماوتون في نشر الشرك بشتى الوسائل والسبل الملتوية والماكرة ايو የሽርክ ባለቤቶች ወደ ሽርክ ጥሪ የሚያደርጉ ሰዎች በየትኛውም መልኩ በየትኛውም አጋጣሚ ፍርሳ في نشر الشرك شرك እንዲዘረጋ በማድረግ ትግል ያደርጉ ነው بشتى الوسائل በየትኛውም መንገድ የትኛውንም መንገድ ተጠቅመው ማለት ነው ሽርክ ዱዓቱ ሽርክ እንዳብብ እንዲዘረጋ ባድማሱ ላይ እንዲሰፋ ናም እንድለመልም እየታገሉ ነው ያሉት فأنتم أحق بنشر التوحيد ولو بوسيلة واحدة الناس بشتى الوسائل بتناي منجد يتقمون عليك ولا شرك ጥሪ የሚያደርጉ የሆኑ ሰዎች እናንተ ደግሞ ይበልጥ ተገቢያችሁ ነው
بنشر التوحيد توحيدا بمصراجة ولو بوسيلة واحدة باندت منقر لا ينقى باندت وسيلة مدرشة لا ينقى بيهن مرة فالتوحيد أولا يا أمة الإسلام ويا دعاة التوحيد إن أردنا النجاة والعزة والرفعة والتمكين والسؤدد إيه هنا كلنا بدنا بآخرام سلاما كفلك بدنا بآخرة عزن كبر كفلك يبلاينة ما قيل كفلك تمكن الله نقروتشن مدر لي إن لم تشن كفلك يبلاي مهون كفلك نعم توحيدنا تقوم هذا اللبن ولي توحيد قرر ما تلقى اللبن توحيد تمر ما استمر اللبن سبحان الله سبحانه وتعالى بمشين مملكنا اللبن من أراد العزة والكرامة والرفعة والتمكين والسؤدد بغير التوحيد يا لا توحيد يا بلاينة ناقنيا له بلو يمشاف يمك أجسو كالا هيك إجت له توحيد ساينورو توحيد سايستمر يا بلاينة ناقنيا له تمكين أغنيا له مدر لاي متشوت ناقنيا له كبر ناقنيا له بلو يسب سو كالا أذله الله وأهانه الله يورده الله يبتك درجه ومن يهين الله فما له من مكرم الله يوردو للسوء ما كبروا عندم يلم منا مالته عندم يلم منا سبحان الله هد كلمة التوحيد تنقق يوقع لا إله إلا الله لا معبود حق إلا الله تنقق يوقع من الله لا إله إلا هو رب العرش العظيم الله لا إله إلا هو كرسوت بحق من ملك أملاك لما رب العرش العظيم يتعلق عرش بالبيت جيتا يهونو كالله سبحانه وتعالى بحق من ملك أملاك لما هنا الزبوتاني بين الهدهد معنى كلمة التوحيد بعلم وهدى من الله تعالى الله عز وجل لا إله إلا الله معنى أبرار سبحان الله لا إله إلا الله لا إله إلا هو هاي سوتش يعملكو نبرة يسجدوا نبرة هدلم الله لا إله إلا هو رب العرش العظيم يتلاقوا عرش جيتا يهونو الله كرسوج بحق من ملك أملاك لما يهو كلمات كلمة التوحيد معنى ونهو كلماتنا كلمة التوحيد التي ذبحت عند الأضرحة والقبور كلمة التوحيد لا إله إلا الله ضريحنا مكابر الله يتحردت هونتو أرضواتها كلمة التوحيد قبر يتجزوا كلمة التوحيد يقول لا إله إلا الله لا معبود حق إلا الله لا معبود بحق إلا الله كالله سبحانه وتعالى من ملك بحق من ملك يلمنوا ضريح لا يقول تهردال لك كلمة أي نعم قبر لاي تلاقوا مقابروش لا يتهردال لمن كالله سبحانه وتعالى هي تملكون مقابروتنا أضرحة قبر لا يمجنبوا بيتوش مالس أي نعم التي ذبحت كلمة التوحيد التي ذبحت عند الأضرحة والقبور والتعلق بغير الله عز وجل كالله سبحانه وتعالى كالو فطران وجهه متساسروا سوجهه تردالك كلمة قاتم قالوا كلمة وذبحت تحت أعتاب المنابر بعد الدعاة إلى الله تعالى ممن لا يهتمون بالدعوة إليها ولا يرفعون بها رأسا فإلى الله المشتكى كلمة التوحيد تردالك كيف الدعاة منبر سر ولا توحيد طري ما يدرقوا يهون سو الشرك لا يتزفق ويالا سبحان الله مخلوقون يملك يتجزى يالا سلا أذكر الصبح والمساء يستمر الفاتمة سلا قربيت حق يستمر سلا بالنا ميست حق يستمر سلا موت يستمر سلا ناتنا بات حق يستمر سلا لجوج تربية يستمر أيه سلا سنيوكن أمسكن أيام البيت سلمة صوم يستمر سبحان الله سلا مزاير يستمر يتعمل سو سلمة أيك يستمر ما والله هتتكلم توحيد كلام والله يتكلم مية منك بالله سبحانه وتعالى ينقر يهون سو ጭራሽ الله سبحانه وتعالى እንዳላ መለከው ምንም ዋጋ የለም ሶላት አይጠቅምህ ዘካ አይጠቅምህ ጾም ረመዳን መጾም አይጠቅምህ ሐጅ አይጠቅምህ ዑምራ አይጠቅምህ መስጂድ መገንባት አይጠቅምህ ተውሂድ ከሌለ ተውሂድ ከሌለ ያለ ውዱ ሶላት ብትሰግድ አላህ እንደማይቀበልህ ያለ ተውሂድ የምትሰራውን ዒባዳ ሁሉ አላሁ ዐዘ ወጀል በፍጹም አይቀበልም أي نعم
እያንዳንዳችን ግዴታ የሚሆንብን መጀመሪያ ተውሂድን መማር ነው። አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት እንዴት አድርገን ማምለክ እንዳለብን ማወቅ አለብን። ለዚህ ለተውሂድ ተቃራኒ የሆነውን ማወቅ አለብን እንርቅ ዘንድ ሽርክን ማለት ነው። أي نعم الدعوة إلى الله تعالى لم تدع مجالا للكسلان ولا للبليد فلا عذر لأحد بعدم قدرته وقيامه بالدعوة إلى الله عز وجل لأن مجالات الدعوة كثيرة ولقد استخدم الرسول صلى الله عليه وسلم وسيلة المكاتبة والمراسلة فأسلم على إثرها خلق كثير منهم الملوك والأمراء أي نعم دعوة لما أدرك سبحان الله كسلان سنفي ونسو شانس اللو بليد يهون سو دجب يهون يدنزل الشنقلات هذا سو نعم بوتا يلو دعوة لمتو مالك مجال يلو ودا الله سبحانه وتعالى تري لما درم توحيد لما استمر لا عذر لأحد بعدم قدرته وقيامه بالدعوة إلى الله إني أرسلم أكمو يلنم ممكن يتجد لمن مجالات الدعوة كثيرة بزناتهم دعوة من درجة باتهم شانسوش بتأم بركاتهم ناتهم نبي عليه الصلاة والسلام تتقموا من وسيلة المكاتبة مهير كالشان أكم كالله نعم بمساف يوم الكنيو عليه الصلاة والسلام دبدأ بمساف سوّج إسلام تقبلوا ولي توحيد نسوه ولي توحيد متوال والمراسلة من لالك فأسلم على إثرها خلق كثير بزه هزب سلمان منهم الملوك والأمراء نقصوج سبحان الله أمراء سلمان هد عندما بسوء سبحان الله يهونا نعم تأذر من هذا القبة اعتذر من هذا القبة أمي أقربون قرالنا بسوء ملكة بحجة قلة العلم أو قلة الفصاحة والنباهة واللباء أي إني أوكتي ذكتنيانو يمن نقر أقمو يلنين قلة الفصاحة إلى عندما تروتوا أيضا لهم إلى لا عدل اسكي تملكت شرك هذا الطائر إن براري كونتنا يا الله باري مون تملكت وحرصها على التوحيد توحيد لن يلون قبوت تملكت وتبليغ دين الله تعالى يا الله سبحانه وتعالى دين إن ترغو الناس تلالفة صافيا نقيا نزوه يهونا يالدفرس يالقواش يهونا يالتبرز يالتكلس نزوه يهونا يا الله دين إن ترغو الناس تلالفة مالت أيه بمتجلو نعم تري ما ترقال لك بمتوقو مالت سويت ودتك اليوم من قد اندمتو مالت جعله الله سببا في إسلام أمة بأجمعها ايو بذه براري مكنات عندها قرل يمنور أمة ملو بملو اللي سلم أدرق الله عز وجل سبحان الله ولهذا نهى الشرع عن قتله هدهد إن لا تقلب له شريعة كلا مالت وكان بركة على جنسه من الطيور ايو يندرك يدرقوكو عندي برارينو عندي هدهدنو قل كسو بهانا لم يمتو براري وجه هدود لم يبالوت لمن يوم براري هدود بتملكته نعم اندا يقدلو بس بركة مالته اندا يقدلو تدرق مالته بينما بعض الناس يرى التوحيد يذبح أمامه أن نسوق سبحان الله أسأل الله السلامة والعافية في الدنيا والآخرة في الذي تيال توحيد ستارج ويقتل سوج توحيد سجلس ويندثر أصوله وأسوسه يتوحيد أصل مسألة قلوس فرارس توحيد قرس سوج ستر لملكته ولا يتحرك له ذلك ساكنا ولا يتحرك له ذلك ساكنا ولا يحرك له ذلك ساكنا إيه سبحان ساكن ترغبتو يتقمط يهونن سو ይሄ ነገር አያንቀሳቀሰውም ይሄ በራሪ ከሻማ ሀገር በሮ መጥቶ ተቃወመ አንተ ግን ፊት ለፊት ተውሂድ እየተረደ ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ያለ አካል እየተመለከ ሰዎች ለቀብር እየሰገዱ ቀብር ላይ እየተንከባለሉ ቀብር ላይ ሄደው ተዋዱዕ እያደረጉ ሱብሃንአላህ የሞት ሰዎችን እየተማጸኑ توحيد يتهردنا له زمت لله سبحان الله فما أكثر دعاة الشرك ولشرك طرق ما درجت من أبزاتشو والزندقة والإلحاد والتنصير والبدع والضلال لا كثرهم الله وده شرك طرق ما درجت سوتشنا وده زندقة
ወደ ንፍቅና ወደ ኢልሃድ ወደ አፈንጋጭነት والتنصير ولا تنصر نعم والبدع ولا تناي بدع والضلال ولا تناي أمة تر من هذا الوسوس من أبزاتشو لا كثرهم الله سبحانه وتعالى أيابزاتشونا إن لا الله أيابزاتشونا من أبزاتشو ولا زي تر من هذا الوسوس تماما وجه سبحان الله أي نعم هنيئا لهذا الطير وتأسى لكثير من البشر الذين لا يحركون للتوحيد ساكنا إيه براري هنيئا له إن كان دسال بزوج سويش دمو وردت يكنا لبن لله الذين لا يحركون للتوحيد ساكنا سبحان الله لا توحيد سلو ما ينكسكس لا توحيد سلو سوتشن سبحان الله سوتشن ما يكسكسو يهونو لا توحيد ما ينكسكسو يهونو سوتش وردتي كان لبنه منه الإمام ابن عثيمين رحمه الله تعالى الهدهد هو طائر معروف لنا إيه هدهد متاوك هنا براري نوال كما قدن تكلكلنا لنا احتراما له وذلك في قصته مع سليمان إيالو بصفات سناقروا فتوه ذي الجلال والإكرام بشرح بلوغ المرام لاي أسرارة مجلل لاي يقربتها الشيخ ابن عثيمين هذا فكان الهدهد حين جاء بخبر لا يحيط به سليمان يدرس بتي ونون أوكات درس بتال برادو مالت سليمان يمن أقر لاي لصحي يتسجد مورنا يوك قال هدهد كلمة الإنسان الواثق قال كلمة الطير الواثق بنفسه قال له أحطت بما لم تحيط به يعني وأتعجب كيف يقول الهدهد من سليمان هذا الكلام قال الشيخ ابن عثيمين أنت أدرس كبتني إني درس شبتها لوني على شبران شيخ ابن عثيمين أتعجب كيف يقول الهدهد لسليمان هذا الكلام أحطت بما لم تحيط به فجعل نفسه في هذه القضية أعلى من سليمان كسليمان بلا يدرك لنا رسول الله قال أحطت بما لم تحيط به وجئتك من سبأ بنبأ يقين ارقيت أننا يهون زينا سبأك من بان أقر يجل ما تشالوها ما في شك إني وجدت امرأة تملكهم إلى آخر القصة إن الشيخ ابن عثيمين زليم النالو فمن أجل أنه كان سببا في إسلام أمة يمن أقر لا يلا أمة اندي سلم سبحان الله سببهم الاندي سلم برارو كان بركة على جنسه من الطيور وهو الهدهد فقد نهى النبي صلى الله عليه وسلم عن قتله عندما قال النبي عليه الصلاة والسلام أزوان سبحان الله دعاة الباطل توحيد الله قد ليش اللي توني يادرقون عدم الاهتمام به كليا ملو تكرة داستو مالته براري تكرة ستو يهون نبياتوች እድሜ ልካቸውን ትኩረት ሰጥተው ሲታገሉለት የነበረውን ትኩረት እንዳሰጥ ያደረገን ያለው አህባሽ ኢኽዋን ተብሊግ ሌላውም ተማማ አንጃ ማለት አንጃ የተባበረው ማለት ነው ሐላፍትና አለብን ግዴታችን ሱብሃንአላህ እኛ ሙስሊሞችን ይላል በድግ ብሎ نحن مسلمون ولا حاجة للاهتمام بالتوحيد والعقيدة إله لأن الدعوة التوحيد لا تكون إلا في المجتمعات الكافرة إله أي كافر وننسوا النوم ملكته وإننا مسلمون إننا تكرت لستنا يقبان من الهل تماما مالتهم سبحان الله قبر يا ملكة سبحان الله انتهي له لا أيدلم الله على وجه الأرض أعظم الأمر على وجه الأرض يتهلك الدين التوحيد العقيدة سبحان الله هنا ሁላችንም አውቀን ሁላችንም سبحان الله ተረድተን የተውሂድ ምንነት አውቀን ወገኖቻችንን ማሳወቅ አለብን الله سبحانه وتعالى ስለ ነብያቶች ሲናገር እኮ ነብያቶች وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون بيلا القرآن أنقذ ولقد بعثنا في كل أمة رسولا أن يعبدوا الله واجتنبوا الطاغوت بيلا اعبدوا الله ما لكم من إله غيره سبحان الله أذكروا ولقد أرسلنا نوحا إلى قومه فقال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون بتأم نبياته سبحان الله بتأم نتمزكوا عند التوحيد لتوحيد قد لشيء أدسوا مسلموች ከተውሂድ ጋር የሚጋጭ ከአቂዳ ጋር የሚጋጭ ነገር ላይ ወድቀው ያለ
ወድቀውያል طلبوا الشفاعة من الأموات كموتانو الشفاعة يتيقوا موتانوችን እየተማጸኑ والذبح عند الأضرحة دور ላይ ይገረዱ والتمسوا بها دور ላይ ሄደው እየተሻሹ እየተንከባለሉ والطواف بالقبور መቃብር ይጎበኙ والحلف بالنبي بنبي عليه الصلاة والسلام እየማሉ በሌሎችም ፍጡራኖች እየማሉ ሰዎች والبناء على القبور መቃብሮች ላይ እየገነቡ والصلاة والدعاء عند الأضرحة دور ላይ ሄደው ዱዓ ያደረጉ دور ላይ ሄደው እየሰገዱ ሌላም من الشركيات እየተሰራ ባለበት እንዴት ለተውሂድ ቦታ ይሰጡና ጀማዓ ግዴታችን ነው والله ዋጅባችን እነ ኢብራሂም እሳት ላይ የተወረወሩለት የሆነ ጉዳይ ማለት ነው አይና ሱብሃንአላህ መጨረሻ ላይ አንድ ነገር አስተውሼ درس አቆማለሁ من أراد النجاة والسعادة فليلزم منهج الشرع الشريعة منهج أطلقوا ما يزال نبت النبي عليه الصلاة والسلام اندت هدرقوا الناس سماروا كمن اندجمروا من يتاوق نقرنا كمن اندجمروا يا نبياتو استكتايوش سبحان الله كمن اندجمروا مالتهم የሚታወቅ ነገር ነው ይሄን አጥብቀን መያዝ አለብን ትክክለኛ የሆነን አቂዳ የخلፉ የሆኑ ሰዎች ሽርክ ላይ የወደቁ የሆኑ ሰዎች ለተውሂድ ጠላት የሆኑ ሰዎች እነሱ ጋር ያለውን ተዓሙላችንን በተመለከተ በሸሪዓችን ሚዛን መመዘን አለብን الذين لا يرفعون للتوحيد رأسا لتوحيد راساتهم كانا يما يدربوا يهونوا سوجد بتملكته ማለት اي نعم ولينأى بنفسه بعيدا عنهم እያንዳንዳችን ከነዚህ ሰዎች መራቅ አለብን ለተውሂድ ቦታ ይለላቸው ትክክለኛውን ተውሂድ ለማስተማር ሽርክን ለማውገዝ ቦታ ይለላቸው ቢድዓን ለመቃወም ኹራፋት ነገር ለመቃወም ሱናን ለማስተማር ቦታ ይለላቸው ሰዎች ራስን ማራቅ ነው ያለብን حتى تسلم ويسلم قلبك من الشبه سلام تاغني زند لبك يتلايو مدناغروچاچو سلام ياغني زند ማለት ነው لمن فإن قلب العبد ليس بيده اسمربت فإن قلب العبد ليس بيده እያንዳንዱ ባሪያ ልቡ በእጁ አይደለም ማለት ነው ولا أنفع ولا أصلح ولا أنفع ولا أصلح للعبد من مجانبة هؤلاء إنني انتمام وجه مراكن يمسل نجر لانتن المتكم عندي نجر أيكين أرق قالت إنه لتوحيد قد ليش كونه سو توحيد سبحان الله يتركز شرك يبب ينقز عينه إياه كنني سوج جرا መኖር የለብህም ይሄን አይናቸው ባይናቸው ያዩ ዝም የሚሉ ሰዎች ጋራ መኖር የለብህም سهل بن عبد الله التستري የተባለው የተናገረውን አይቻ ቆማለሁ ምን ይላል من صحح ايمانه ايمانን ትክክለኛ ያደረገ واخلص توحيده توحيد ንጹህ ያደረገ فانه لا يأنس الى مبتدئ مبتدئ بمبتدئ አይረካም ማለት ሱብሃንአላህ አየህ ኢማን ትክክለኛ ከሆነ ተውሂድ ንጹህ ከሆነ مبتدئ ጋራ አትረካም فانه لا يأنس الى مبتدئنا مبتدئ ጋር በመተሻሸት በመተሳሰብ በመያያዝ ሱብሃንአላህ እርካታን ያገኝ ማለት ولا يجالسه مبتدئ ጋር ይቀመጥም ማለት ولا يؤكله አብሮ አይበላም ማለት ولا يشاربه አይጠጣም ከሱ ጋር ولا يصاحبه ባልንጀራ ማድረግ ማይዘው ማለት ይሄው ቀብር የሚያመልኩ ሰዎች ሙብተዲዎች ናቸው ቢድዓ ከእስላም ይወጣል ከእስላም ማይወጣል ግን ሙብተዲዎች ናቸው እነኚህ ጋር ኢማኑ ትክክለኛ የሆነ ተውሂዱ ንጹህ የሆነ ለሰው فانه لا يأنس الى مبتدئ ادمت والله በትዳር መልክ ይሁን በምን ይሁን ሙብተዲ ጋር ምንም አይገናኙ ማለት ሱብሃንአላህ ተውሂድ ላይ ችግር አለበት ማለት ነው ኢማን ላይ ኢማንህ ጤነኛ አይደለም ማለት ይሄን የምታደርግ ከሆነ ولا يجالسه ولا يؤكله ولا يشاربه ولا يصاحبه ويظهر له من نفسه العداوة والبغضاء ايوه ጥልና ጥላቻ ነው ግልጽ የሚያደርግለት ኢማኑ ትክክለኛ ከሆነ
توحيده إخلاص كله ومن داهن مبتدئ قال مداهنة يا درجة مبتدئ قال يمدرادر مبتدئ قال يمسمى ما مالت أي نعم يا مبتدئ ببدأ أوليان يمسمى ما مداهنة يمنادر قال سلبه الله تعالى حلاوة السنن الله يسنن تأمنا إركاتا كلب لي يقفبته يا نسابته ومن داهن مبتدعا سلبه الله تعالى حلاوة السنن لا إله إلا الله ايو مبتدئا مدهانا يميادر أبرو يميتاتا ايو مميعو چاون يميادر قلت مالتا أبرو يميبالا جلد جميات يقول الله حلاوة السنن يسنن حلاوة طعمنا إركاتا لذة الله كلبو يا نسابتا ليقفوانا ومن تحبب إلى مبتدئ قال مفكاكرن يمشايله مبتدئ اندودو يمشايه هنا يطلب إذ الدنيا كبر يمشاهون أو عرض منها ويمكن دنيا يهون انتكم عصبو مبتدئ لمودد يمكرال أذله الله تعالى بذلك العز بذا كبر أغنياله يلا لك مبتدئ الله يورد عنه وأفكره بذلك الغنى حبت ما أغنياله لنا عدنا الله بها يدرك عنه ومن ضحك إلى وده مبتدئ يساق مبتدئ يساق مالته مبتدئ ستاي سبحان الله فيته مدن مولا لبت شفقاقا مولا لبت سلفوች ينم يستمرت وده مبتدئ ومن ضحك إلى مبتدئين نزع الله تعالى نور الإيمان من قلبه يا إيمان برهان كلب الله يا نسبت لي قفوالا أيه ومن ضحك إلى مبتدئين سبحان الله نزع الله تعالى نور الإيمان من قلبه ومن لم يصدق إلى فليجرب أهون يمكر كتن مكر ونتبلو يما يكبر سو كان لا فليجرب لا يمكر ولا يمكر سبحان الله نكتفي بهذا المقدار هذا والله أعلم صلى الله وسلم على نبينا محمد